بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ليعلم الجميع أن هذا الخطاب له علاقة مع المؤتمر الأخير للكاف الذي انعقد منذ أيام في أبيجان بالكوت ديفوار، والذي من خلاله دخلت الانتخابات لكسب عضوية في المكتب التنفيذي للكاف. كما تعلمون، كسب عضوية في المكتب التنفيذي للاتحاد الإفريقي لكرة القدم كان من أهم الأهداف التي كنا نعمل لأجلها ونطمح للوصول إليها في إطار الاستراتيجية التي رسمناها وقدمناها أمام الجمعية العمومية للاتحاد الجزائري لكرة القدم. أوضح من هذا المنبر أننا بذلنا كل المجهودات واستعنا بجميع الوسائل المتاحة قانونا بما يتوافق مع أخلاقنا وقيمنا لبلوغ الهدف، لكن مع الأسف هذا لم يكفي. لهذا أعلن الرأي العام عن استقالتي من منصب رئيس الاتحاد الجزائري لكرة القدم، وأستغل هذه الفرصة لأتقدم بالشكر الجزيل للسلطات الجزائرية على كل الدعم الكبير الذي تلقيته أثناء ممارسة مهامي. كما أشكر في هذا السياق الأسرة الكروية الجزائرية على الثقة التي وضعتها في شخصي. أتمنى الحظ الوفير والنجاح لكرة القدم الجزائرية. تحيا الجزائر، المجد والخلود لشهدائنا الأبرار، والحمد لله رب العالمين. صح، وين ولا حق ال football؟ هذه عنتر يحيى عنده الحق. Mais علاش حنا ما نكوبيوش على الجميع او la logique هي انه اللاعبين السابقين واللي عندهم تانيك des diplômes، لانه هضره زوج وما عندهمش diplôme، ما عندهم les diplômes، علاه ماشي هما اللي محاكمين مختلف الفئات الشبانيه تاع المنتخبات الوطنيه؟ بدليل اننا اقصينا في كل شيء. اليوم رانا يعني امام هذه الحقيقة المره، كل الفئات الشبانيه اقصيت، حتى في الكاس العربية وجدنا صعوبة هذه في الكاس الالعاب العربية في الفوز على منتخب السودان، فزنا عليه في الثواني الاخيرة، يعني منتخب سوداني متواضع جدا، البلد راه في حرب تقريبا، ولينا نفرحوا بالفوز على عمان، تعادل مع عمان والفوز على لبنان. يعني ما والناس اللي تلعب في la coupe منا يلعبوا coupe d'Afrique تاع les U23. تشوف منتخب مصري، كيفاش المنتخب المصري تاع les U23 تغير وتقول علاش احنا ما عندناش مالي. منتخب مالي ايضا. يعني والله غير نقول لك بكل صراحة، معليش، بكل صراحة مزيان ما تاهلناش la coupe d'Afrique des U23، هذيك مستوى عالي بزاف. نقول لك بك ونعطيها علي، علي. ما عندناش مستوى العالي، ما قدرش يكون عندنا. ما عندكش. نولي لك وخلي نروح علي على اللي قلت، المدربين تاع الفئات الشبانيه. نعم. تعرف انت الفئات الشبانيه رضوان، الشبان هذوما لما تجيبوا لهم مدرب راهم يديروا بحوث، يعرفوا شكون هذا المدرب. اذا جبت لهم واحد اللي عنده كاريزما، مدرب عنتر يحيى ولا اللاعبين اللي لعبوا يعني يفرحوا به، ولكن لما تجيب لهم مدربين مغمورين يعني ما لعبش حتى في ما القسم عندهمش الأول. ما عندهم لا تاريخ في البطوله، في الفريق تاعهم، لا في المنتخب الوطني، ما راحش يعملوا هاد اللاعبين هذوما. رضوان، شوف، نولي لك نعاود نكمل في السياق تاع محمد. انا la dernière fois قلت لك علاش ما نستفادوش من لاعبين كيما هادو. دوك نهضروا logique، احنا لاعبين كيما نلعب في البطولة الوطنيه، تكومباريني مع عنتر يحيى اللي لعب في بطوله اوروبيه، نحب ولا نكره. لعب في المانيا وفي فرنسا. شوف، يكون عنده خبره، عنده vécu عليك، يشوف امورات اللي ما نشوفهمش حنا. في الجزائر ماشي نقدر نحكم فريق، فهمت؟ نقدر نحكم فريق، نقدر زعما نقرا، نقدر كذا، بصح هو joueur يلعب في l'Europe، يعرف خير منك. le vécu هذا. le vécu يلعب في، اسمع، حنايا ما كاش، حنا رضوان حنا vestiaire ما عندكش، تروح كاين دوكا des stades vestiaire تدخل تخاف. صح. تخاف. علاش؟ انا la dernière fois مع علي كي قلت نستفادوا منهم هادو. exemple بوقرا، جا بوقرا تحبوا لك دار les preuves ديالو، malgré tout une équipe تاع les locaux كدا دار فريق. حق صح. النهائي. الحق النهائي، فاز بالبطولة العربيه، كانت عنده احنا لمسه. ماناش نحكوا على اللي داروا les preuves، انا نحكوا على اللي لا ما لا، ما داروش. فهمتنيش اللي ما ويزيدوا يتحطوا انا ثاني. ما انا ماذا بيا قلتها لك، نظل نقولها لك، نجيبوا des joueurs اللي لعبوا، اللي عندهم خبره، لعبوا coupe du monde، عندهم لعبوا coupe d'Afrique. تشوف انت الان اخر بطوله. لفريق شبيبة القبائل، اخر بطوله منذ 2008. 2008. موسى صايب. 2008. موسى صايب. كان موسى صايب ما عنده مدرب. حتى دبلوم. اين هو موسى صايب بدون اي دبلوم؟ اين هو موسى صايب؟ الجزائر لا تستفيد من موسى صايب لحد الان، ورانا نسمعوا بعض الاسماء باش يحكموا في JSK اللي اكل عليهم الدهر وشرب، يعني جستو على JSK، جستو على la fédération، جستو على les clubs، جستو على الدنيا كامل، وما زال حابين يزيدوا تحكموا. واحد كيما موسى صايب بال vécu تاعو، لعب في اوروبا، لعب في توتنهام، لعب في دا doublé في فرنسا مع جيرو، عمل مع فالونس. مدرب كبير، ها؟ فالونس. لعب في فالونس ايضا. صح، حبيت نسقسيك رضوان، هاد اللاعبين هادوما اللي يلعبوا haut niveau، علاش مالا علاش نجيبوهم للجزائر؟ باش يستفادوا منهم، Bien sûr. parce que عندهم خبره، Bien sûr. عاشوا مع مدربين كبار. اسمع، كي يجيبهم لهنا عنده يجيب لك ال plus. Bien sûr. علاش انا قلت لك هاد اللاعبين لازم يستفادوا منهم؟ انت جايب لي كيما قال لك محمد مدرب المغمورين، ما عنده jamais راح l'Afrique، jamais لعب في l'Afrique. كيفاش حيكون عنده؟ كيفاش حيكون عندك الخبره؟ كيفاش يكون عندك اللمسة تاعك؟ كيفاش تتكلم مع اللاعبين؟ كيفاش تبريباريهم؟ انت ما عادش هذيك الوضعية هذيك. انا والله حبيت نعاود نولي عليه بسؤال اخر، يعني البعض يقول باللي انت تقول منذ قليل، قلت اللاعبين هما اللي يديروا l'entraîneur، mais في نفس الوقت حنا نقولوا علاش ما نجيبوش هاد les joueurs، les entraîneurs، les anciens joueurs ولا les footballeurs اللي عندهم le vécu كما قال امين ومحمد، اللي يقدروا يجيبوك le plus. ولكن البعض الاخر يقول لك المدربين اللي ما نجحوش، المغمورين هذو اللي انا نقولوا عليهم ما عندهمش المستوى، يقول لك لانه بطولتكم ضعيفة ولانه ما عندكمش لاعبين في الجزائر. معناتها جيب لهم ancien joueur ولا عنده ال vécu ولا ما عندوش، جيب له عنتر يحيى ولا جيب له صيفي ولا جيب له بوقره ولا جيب له اي واحد، ما يقدرش يعطيك le plus لانه فاقد الشيء لا يعطيه. انتم البطولة تاعكم ضعيفه. رضوان شحال يعرف يدريبلي. ما لعبش milieu terrain. ما يعرفش ما يباسي. لعبش، كان لعب milieu terrain يدريبلي كيما راهو. ما يدريبليش كيما انت، مستحيل. إيه، روح بك روح. مستحيل. نبداو كيما تقول انت، البطولة تاعك ضعيفه. هادو اللي لعبوا football في القمه، اللي هم حاسدينهم ويغيروا منهم الناس، هادو كي تجيبهم ماشي باش يدير لك فريق، باش ينظم لك ال football تاعك، باش يورغانيزي لك الفوضى تاعك، ينحي الفوضى وينظم لك في كرة القدم، باش تغربل، باش يخرجوا رجال كمدربين، كلاعبين وكذا. إيه، ريح tranquille، ريح. لا، لا، صح، عنده حق، فهمتني؟ عنده حق. هادو هما اللي لازم يكونوا هاد الناس هادو، فهمني؟ تاخذ اي مدرب في العالم، وهدرتها وزد نعاودها لك، غوارديولا première année تاعو ما دارش équipe، قعد سنة ويحوس اللاعبين ويخدمهم le schéma tactique تاعو، من بعد باش بدا يجوز على الغاشي كاع يتيك. زيدان نفس فهمني؟ كي جاب اللاعبين اللي لازم وحط قاعدة. شخصيته تاعو وقاعدة اللعب تاعو اللي ولا يدي كل شيء، فهمني؟ donc c'est les joueurs. انت تتكلم على علاش هم جاوبوا صغار، ولكن انا نقول question صغيرة بك، هل انت قلت علاش ما يخدموش هادو كاع؟ انا نقول لك ما يخدموش، لا عنتر يحيى، لا اشيو، لا رحيم، لا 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 لا، لا محمد لا حب يخدم، لا هذا غدوه، ما يخدموش. حاكمين علاش السرك هذاك اللي يوريهولنا خطرت في les films هذوك تاع جاي من الهيه وكذا، حاكمينه هكذا. علاش ما كاش les footballeurs؟ هل DTN ما فيها footballeur مدة سنوات؟ ما كاش. ما كاش. هل fédération فيها مجموعة من footballeurs؟ ما كاش. هل assemblée générale فيها quelques footballeurs اللي دافعوا على الكره الجزائرية وعلى هذا البلد؟ ما كاش. Déjà collège technique ما كاش. ما كاش، قانونياً. ما كاش. القانون يمنع الفيدرالية ان تتاسس لو كان ما يكونش بعد انتخابها عندها شهرين او 3 اشهر، لازم دير ال collège technique. ال collège technique ما كانش في la fédération. Donc la raison هذه هي.